بلوچستان سرکار و گرینڈ ہیلتھ الائنس ءِ نیاما مذاکرات سوبمند بوتگاں۔ گرینڈ ہیلتھ الائنس ءِ ربالکار ءِ ردا گرینڈ ہیلتھ الائنس بلوچستان ءِ درائیں دزگیر بوتگیں ڈاکٹر یلہ داتگاں۔ حکومت جی ایچ اے درائیں لوٹانی سرا عمل درآمد یقینی جوڑ کن۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ آرگنائزر ڈاکٹر ماہ رنگ بلوچ ءَ بلوچ وائس فار مسنگ پرسنز ءِ وائس چیئرمین ماما قدیر بلوچ ءَ 25 جنوری ءَ دالبندین جلسہ ءَ ساڑی بوگ ءِ دعوت داتا، ہما کہ ماما قدیر ءَ قبول کنان ءَ پلہ مرزی کتا۔ اے نیام ءَ ماما قدیر ءَ وی بی ایم پی ءِ شد ہڑتالی کیمپ ءَ گپ تران کنان ءَ گوشتگ، بلوچستان ءَ بلوچ قوم ءِ حقوق نظر انداز کنگ بوگاں۔ گوادر ءَ بساک ءِ چک کتاب بہا کنگ ءِ سرا دزگیر کنگ بوتگاں، ہما کہ قابل مذمت انت۔ ایڈمنسٹریٹو آفیسر اسٹاف ایسوسی ایشن جامعہ بلوچستان ءَ یک ہمگرنچیں بیانے ءَ گوشتگ، 22 روچ گوزگ ءَ ابید یونیورسٹی ءِ اساتذہ، آفیسر ءُ ملازمیناں دسمبر ءِ تنخواہ ءُ پنشن نہ رستگاں ءُ نہ ہی 25 درسد ءُ 20 ایڈہاک ریلیف رستا۔ ایچ ای سی فنڈ نہ دیگ انت، چوشکہ صوبائی سرکار ءَ ایڈہاک ریلیف یونیورسٹی ءِ آئینی ادارہ سینیٹ ءِ منظوری ءَ چہ مشروط کتگ۔ یونیورسٹی آف بلوچستان ءَ فنڈ ءِ بروقت فراہمی یقینی جوڑ کنگ بہ بیت، ورنہ جوائنٹ ایکشن کمیٹی ءِ وسیلہ تحریک بندات کنگ بیت۔ ضلع کوئٹہ ءَ انتظامیہ ءِ گرانیں شیر بہا کنگ ءُ تندورانی ہلاف کاروائی برجاہ انت۔ جتائیں ٹیماں 140 شیر ءِ دکان، تندور، گوشت ءِ دکان ءِ معائنہ کتا۔ کاروائی ءِ نیاما 10 دکان سیل، 15 دکاندار دزگیر کنان ءَ جیل ءَ دیم داتگاں۔ ایشی ءَ ابید ناجائز منافع خوری ءِ سرا 17 دکاندار دزگیر بوتا، 18 ءِ سرا جرمانہ جنگ بوتا۔ کوئٹہ ءِ دمگ سریاب روڈ سرا لوکل بس ءَ موٹر سائیکل سوار لپاشتگ۔ ڈرائیور ءَ بس ءِ دارگ ءِ جاہ ءَ موٹر سائیکل ءِ سرا چہ گوازینتا۔ اے موہ ءَ موٹر سائیکل سوار ٹپی بوتا، ڈرائیور جستگ۔ ڈپٹی کمشنر کوئٹہ لیفٹیننٹ ڈرا سعد بن اسد ءَ chamber of commerce small industries ءِ تر ءُ تاب کتا، اودا آ ممبراں خیر مقدم کتا۔ دیوان ءَ شہر ءِ جیڑہ، خاص کر ٹریفک ءُ درقانونی رکشانی سرا گپ تران بوتا۔ پرائس کنٹرول ءُ تجاوزات ءِ ہلاف ہم کاروائیانی سرا بریفنگ دئیگ بوتگ۔ آرمز لائسنس ءِ واستہ تاجرانی واستہ ہاسیں روچ ایر کنگ، تجویز سرا عمل درآمد یقین دہانی کنائینگ بوتگ۔ ملی یکجہتی کونسل پاکستان ءِ مرکزی سیکرٹری جنرل ءُ نائب امیر جماعت اسلامی پاکستان لیاقت بلوچ ءَ بنجاہی سرکار ءَ چہ لوٹ کتگ، بلا تاخیر قومی کانفرنس برجم دارگ بہ بیت۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ، بلوچستان سرکار مہلوک ءِ جذبات ءِ احساس بہ کن، 5 فروری یکجہتی کشمیر، کشمیر ءُ فلسطین ءَ چہ یکجہتی ءِ روچ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، نودربرانی چین ءَ جوانیں کشت ءُ کشاری اہلکاری درائیں ہرچ ءُ درچ حکومت چست کنگا انت۔ مزن وزیر ءِ سروکی ءَ اے درگت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ مزن وزیر ءَ زرعی پڑ ءِ اہلکاری ءِ واستہ چین ءَ دیم داتگیں پاکستانی نودربرانی گچین میرٹ سرا کنگ ءِ کڈنی داتگ۔ چین ءَ روکیں نودربرانی تہا 10 درسد آس کوئٹہ بلوچستان ءِ واستہ مختص کتگ۔ ما چین ءِ منت وار ایں کہ آئی ءَ مئے ورناہاں اے موہ داتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ کانگریس مین تھامس رچرڈ سوازی ءُ کانگریس مین جیک برگمین ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ پاک امریکہ سیادی ءِ دیمروی دئیگ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ کانگریس مین تھامس رچرڈ سوازی سیادی ڈیموکریٹک، چوشکہ کانگریس مین جیک برگمین ءِ سیادی ریپبلکن پارٹی ءَ انت۔ واشنگٹن ءَ پاکستانی کانگریس ءِ ممبر بوتگ۔ مس رچرڈ سوازی ءُ چیئرمین جیک برگمین ءَ گوں دو نیمگی دلچسپی ءِ امور، پاک امریکہ سیادی ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ بندات ءَ مندی ءِ رجحان انت، چوشکہ انٹر بینک ءَ ڈالر ارزان بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ بندات ءَ 100 انڈیکس 192 پوائنٹ ءِ کمی گندگ بوتگ۔ ہمے وڑا 100 انڈیکس 114,849 پوائنٹ ءِ سرا ٹریڈ کنگا انت۔ گوستگیں روچ ءَ بیپار ءِ گڈ سرا 100 انڈیکس 115,042 پوائنٹ ءِ سطح ءِ سرا بند بوتگ۔